مسلمانو ڪلمي وارو سوا لک نبين پنهنجي پنهنجي نبوت جي دوران پنهنجي پنهنجي زماني جي دوران پنهنجي پنهنجي امت کي ٻڌايو هو ته مٺو محمد ايندو، مڪي ۾ پيدا ٿيندو، مديني ۾ هجرت ڪندو، مٺو محمد مصطفيٰ پيدا ٿيندو جنهن جي امڙ جو نالو آمنه. بابي جو نالو عبدالله، ڏاڏي جو نالو عبدالمطلب هوندو. هاشم پڙ ڏاڏو هوندو. بنو بنو هاشم جي قبيلي مان هوندو. قريش قبيلي مان هوندو. بنو هاشم خاندان مان هوندو. مٺو محمد مڪي جي سرزمين ۾ پيدا ٿيندو. مديني پاڪ هجرت ڪندو. سوا لک نبين پنهنجي امتن کي ٻڌاريو هو. مسلمانو ڪلمي وارو هزارها سال پهريان ڏاڏي آدم پوري دنيا تي اهو باور ڪرايو هو. هزارين سال پهريان ڏاڏي نوح نبي پوري دنيا تي باور ڪرايو هو. حضرت ابراهيم نبي باور ڪرايو هو ته مٺو محمد پيدا ٿيندو. جنهن جي اما جو نالو آمنه هوندو، جنهن جي بابي جو نالو عبدالله هوندو، مٺو محمد پيدا ٿيندو پر يتيم ٿي ڪري پيدا ٿيندو، الله ان کي مقام در يتيمي جو عطا ڪندو. ابا ڏاڏيا چئو سبحان الله. ڪير آ جيڪو مصطفيٰ جي ولادت کي نه مڃي. رب محمد جو قسم. اسان پاڪ محمد مصطفيٰ جي ميلاد کي سمجهون ٿا، مڃيون ٿا ۽ خدا جو قسم ڪي ٿا چون ديوبندي هن ان جي ڪري حضور جي ميلاد ملهائن نه ٿا، رب محمد جو قسم اگر ميلاد ملهائڻ جو حڪم هجي ها ملهايون ها، صرف ايترو حڪم آ محمد جي ميلاد تي خوش ٿيو خوشي ملهايو نه. هڪ آهي خوش ٿيڻ، ٻيو آهي خوشي ملهائڻ. خوشي، خوش ان جي ڪري ٿيون ٿا جو جڏهن منهنجو محمد پيدا ٿين پيا، رب محمد جو قسم زمين به خوش ٿي، ست آسمان به خوش ٿيا، سج به خوش ٿيو، چنڊ به خوش ٿيو، ستارا به خوش ٿيا، ملائڪ خوش ٿيا، حوران خوش ٿيون، قصوران خوش ٿيون، جنت واري مخلوق خوش ٿي، ستن آسمانن تي رهندڙ مخلوق خوش ٿي. ياد رکو مسلمانو سمندر جي مخلوق به محمد جي ميلاد تي خوش ٿي آ پر خوشي ڪنهن نه ملهائي آ. ملهائڻ ۽ خوش ٿيڻ ۾ وڏو فرق آ. مسلمانو خدا جو قسم ڪيئن نه اسان ديوبندي محبوب جي ولادت تي خوش ٿينداسي. حضور جي ولادت تي دوست ته خوش ٿيا پر رب جو قسم محبوب جي ولادت تي دشمن به خوش ٿيا. جڏهن ابو لهب کي پتو پيو تنهنجي گهر ۾ اهڙو ٻار پيدا ٿيو آ، تنهنجي ڀاء جي گهر ۾ اهڙو سهڻو پيدا ٿيو آ جو اڄ تائين اسان جي اک محبوب محمد جهڙو سهڻو ڏٺو ئي ناهي. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. ڏاڍيان چئو ته مان مختصر ڪيان. ابو لهب کي جڏهن اطلاع ٿو ملي. ته عبدالله جي گهر ۾ غريب امڙ آمنه جي جهوپڙي ۾ اهڙو ٻچو پيدا ٿيو آ، جنهن جي پيدا ٿيڻ سان ڏينهن جي روشني ختم ٿي چڪي آ، محمد جي ختم نبوت جي لاٽ پوري دنيا تي غالب ٿي چڪي آ. اما آمنه سائڻ ٿي فرمائي، جڏهن منهنجو محبوب منهنجي بدن اطهر کان ٻاهر آيا، خدا جو قسم! اما آمنه سائڻ فرمائي ٿي، منهنجي محبوب جي نبوت جي نور جي جيڪا لاٽ لڳي آ، ايڏو اثر ٿيو آ، گهر ۾ موجود ڏيئو حضور جي نبوت جي لاٽ جي چمڪڻ جي ڪري ڏيئو بند ٿي ويو. اما آمنه فرمائي ٿي، اهڙو خدا مون کي ٻچو ڏنو، جنهن جي ٻچي جي اچڻ سان رب مون کي پنهنجي اکين سان قيصر ۽ ڪسريٰ جي ڪوٽن جا مينار ڪرندي ڏيکاريا. اما ٿي فرمائي، رب مون کي اهڙو ٻچو ڏنو، جنهن ٻچي جي ڄمڻ سان رب مان آمنه کي پنهنجي اکين سان هزارها سال پهريان جيڪا شام ۽ ايران جي آتش جي باهه ٻري رهي هئي، رب محمد جي پيدا ٿيڻ سان مون کي اکين سان اجهامندي ڏيکاري آهي. ڏاڍيان سبحان الله نٿا چئو؟ توجه ڪجانء دنيا جا انسان! ڪير محمد جيڪي ربيع الاول ۾ پيدا ٿيا، پيدا ٿيڻ وارو پيغمبر، پيدا ٿيڻ وارو ٻچو، رحمت وارو نبي هو، برڪت وارو نبي هو، اسان ديوبندين جو ايمان ۽ عقيدو آ، جمعيت علماء اسلام جو ايمان ۽ عقيدو آ. جنهن هن مهيني جي اندر جيڪو ٻچو پيدا ٿيا آهن، پاڻ رحمت وارو ٻچو، برڪت وارو ٻچو جنهن مهيني ۾ پيدا ٿيا، رب جو قسم اهو مهينو به برڪت وارو بڻجي ويو. جنهن گهر ۾ آيا، اهو گهر به برڪت وارو بڻجي ويو. جنهن بدن ۾ آيا، اهو بدن به برڪت وارو بڻجي ويو. جنهن شهر ۾ پيدا ٿيا، اهو شهر به برڪت وارو. جنهن شهر ۾ هجرت ڪيو، اهو شهر به. رحمت ۽ برڪت وارو خدا جي ذات جو قسم جنهن امت کي محمد جهڙو نبي مليو رب جو قسم اها امت به اولين ۽ آخرين نبين جي امتن جي سردار بڻجي وئي. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعري تڪبير. ان مهيني ۾ ان ٻچي جي پيدائش ٿي آ. اما آمنه سائڻ ٿي فرمائي، ابا هيڏي توجه بس مان ڳالهه کي ختم ٿو ڪيان. اما آمنه سائڻ ٿي فرمائي، جڏهن ٻچو منهنجي بدن مبارڪ مان ٻاهر تشريف فرما ٿيا، اما سائڻ جڏهن ٻچي جي چهري ڏي نظر ڪئي آ، اما ٿي فرمائي، رب جو قسم اڄ تائين ههڙو سهڻو مان آمنه جي اک ڏٺو ئي ڪونهي. اما دائي حليمه جڏهن محبوب محمد مصطفيٰ جي چهري تي نظر ڪئي آ، اما ٿي فرمائي، مان حليمه سڀن ٻارن جي پالڻها ڪئي آ، ليڪن محمد مصطفيٰ جهڙو سهڻو مان حليمه به ناهي ڏٺو. خواجه عبدالمطلب جڏهن پنهنجي ٻچي جي چهري تي نظر ٿو وجهي، خواجه عبدالمطلب به چئي ٿو، اڄ تائين مان ههڙو سهڻو ناهي ڏٺو. پوري دنيا مٺي محمد جي چهري کي ڏسندي ٿي وڃي. ڪمينٽس پاس ڪندي ٿي وڃي، فتويٰ ڏيندي ٿي وڃي، اڄ تائين محمد جهڙو سهڻو اسان جي اک ناهي ڏٺو. الله عرش کان آواز ڏنو جبريل جي منهنجا رب جليل جبريل پوري دنيا منهنجي محبوب محمد جي چهري کي ڏسي ڪري پنهنجي فتويٰ ڏني آ وڃ تون به منهنجو محبوب ڏسي آ. ڏاڍيان سبحان الله چئو. او جيڪي ڀت تي ويٺا اهي به سبحان الله چئو. حضرت جبريل آيو، اما آمنه جي ٻچي جي چهري تي نظر ڪيائين، رب جو قسم جناب جبريل به چئي ٿو، مشرق گهميم، مغرب گهميم، جنوب گهميم، شمال گهميم، ستن آسمانن جا چڪر لڳايا هن، زمين جو چپو چپو ڪري گهميو آ، نوري مخلوق ڏٺي آ، ناري مخلوق ڏٺي آ، آبي مخلوق ڏٺي آ، خاڪي مخلوق ڏٺي آ، سوا لک نبين جا چهرا ڏٺا هن، حسن جو بادشاهه يوسف به ڏٺو آ، پر مان جبريل جي اک به محمد جهڙو سهڻو ناهي ڏٺو. عرش کان آواز ٿو اچي، آمنه، حليمه، عبدالمطلب، مڪي وارؤ، اي دنيا جا انسانؤ، اي جبريل، اڄ تائين مان خدا محمد جهڙو سهڻو پيدا ئي ناهي ڪيو ته اوهان ڏسندؤ ڪاڏهون؟ خدا جو قسم اهڙو انقلابي پيغمبر مليو، الله فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين اهڙو محبوب ڏنم جيڪو پوري دنيا جي لاء رحمت وارو پيغمبر بڻجي آيو، زمين وارن لاء به رحمت، عرش وارن لاء به رحمت، فرش وارن لاء به رحمت، سج چنڊ ستارن لاء رحمت، پوري دنيا جي لاء منهنجو مٺو محمد رحمت وارو نبي. بڻجي ڪري آيا آهن. مسلمانو! خدا جو قسم منهنجي محبوب جو حسن ايڏو آ نه ڪو حضور جي حسن جو مقابلو ڪري سگهندو، نه ڪو حضور جي ڪمالات جو مقابلو ڪري سگهندو، نه حضور جي ڪو جمالات جو مقابلو ڪري سگهندو، نه حضور جي ڪو اخلاق جو مقابلو ڪري سگهندو، نه حضور جي ڪو معراج جو مقابلو ڪري سگهندو، نه حضور جي ڪو ڪلام جو مقابلو ڪري سگهندو، نه حضور جي ڪو امت جو مقابلو ڪري سگهندو، رب محمد جو قسم نه حضور جي ڪو دين جو مقابلو ڪري سگهندو، نه ڪو حضور جي شريعت جو مقابلو ڪري سگهندو. اڄ توهان هٿ مٿي ڪري، هٿ فضا ۾ بلند ڪري علي الاعلان ڪيو ته انشاء الله رحمت ڪائنات مٺي محمد مصطفيٰ جي نظام کي هن ڌرتي تي نافذ ڪرائڻ جي لاء حق ۽ سچ جي جماعت جمعيت علماء اسلام جو ساٿ ڏئي ڪري هن ڌرتي تي هن قرآن جي نظام کي نافذ ڪرائينداسين، نظام مصطفيٰ کي نافذ ڪرائينداسين. آمين واخر دعوانا ان الحمدلله رب العالمين.